من چکاس بند داتگا۔ چکاس بند دات، شما شاعر نشتگے کہ جہلا اولی لیکن گوشی دومیا تو پورا کن۔ گڑا من بہ پورا کت نہ کتاں۔ گڑا من شاعرے بہ بوت نہ کو۔ بلے قاضی ءَ سک کوشش کو مبارک ءَ کہ من شاعرے بہ باں، من بوت نہ کو۔ دومی وہدے کہ تربت ءَ سینٹر جیل پروشگ بو، لتیں دز و ڈنگ کہ وہدے تاچینگ بوتاں، دو مئے بلوچ ورنا سپاہی شہید بو۔ آ دورا من بھی ہوں ہمودا موجود اتوں، مبارک قاضی ہوں موجود اتت، ساڑی ات۔ بلے من چونکہ گیٹ ءَ ساڑی نہ اتوں، من بیرک ءِ توکا اتوں، واجہ مبارک قاضی ءِ واسطہ ارشاد پرواز ءِ زی سنگت ساری اتکگ اتاں۔ گڑا آہاں استیں ہما گیٹ ءَ کہ موجود اتاں، ساڑی اتاں۔ گڑا دیر نہ بوت کہ پدا تیرانی آواز اتک اور استیں دز تتکگ اتاں۔ گڑا ہما کہ مرکزی ملزم ایں، گڑا آ قاضی ءَ را گوشی کہ بیا، نوں تو بیا گوں۔ قاضی گڑا زانے ہمے چی جواب دا کہ بھائی ما استیں سیاسی قیدی ہوں، من ڈونگے نہ ہوں۔ منا پولیس بتاچینی بھی من نہ تچی۔ پرچا نوں قاضی ءِ گوما آئی ءِ سرزمین، آئی ءِ ثقافت، آئی ءِ ربیدگ، بالکل۔ اور درساں چہ گیشتر، درساں چہ گیشتر کہ آئی شاعری زبان، ہمے جنگ کہ 2001 ءَ یا 2000 ءَ بندات بوتا اور سک باز گوشندہ بوتگاں یا شاعر بوتگاں، آہاں لوٹتا کہ ما استیں اے بلوچ ءِ جنگ ءَ را لوگ پہ لوگ ءَ سر بکناں، بلے آ گڑا یکیں استیں شاعری ءِ پیغمبر واجہ مبارک قاضی بوتا کہ آئی اے بلوچ ءِ جہد ءَ را، بلوچ ءِ جنگ ءَ را، بلوچ ءِ اسٹرگل ءَ را، بلوچ ءِ لوگ لوگ ءَ سر کتا۔ گوں ہما وتی شاعریاں او ہما شاعراں، ہما گشندہاں ہوں سک شاباش ایں کہ اے وقت ءَ کہ سختیں حالات اتکگاں کہ آ دست یک گشندہ ای کہ یک شعرے گوشی آ ہوں ایف I R بیت ایں، بلے آ بزگاں گوشتگاں اور آہاں استیں قاضی ءِ فکر ءَ را کہ آ بلوچ ءِ نجات بوتا، آ بلوچ ءِ وت واجہی بوتا، آ استیں شاعر گلزمین ءَ را مرچی خطاب رستا۔ آ اے وجہ کہ آئی گلزمین ءِ ساوڑ، یعنی کہ دریا، زیر، چول، مچکدگ، لاد، استیں چراگاہ، کوہ، شیپ، جر، درست کہ نازینتگاں، گڑا آ قاضی بوتا۔ اور قاضی ءِ اے فکر ءَ را ہمے بلوچ گشندہاں کہ ہما جنیناں کہ حشر کتا، گدوچی کتا، پچ دوچی کتا، ہما بلوچ نودربراں کہ اسٹوڈنٹ بوتگاں، وانگا بوتگاں، یا ہما بلوچ شپانک کہ آہاں استیں پس چارینتا، یا ہما بلوچ لبزانت کہ آ اکیڈمیانی توکا نشتگاں و ریسرچ کتا، پٹ و پول ءِ کار کتا، یا ہما بلوچ ڈائسپورا، من درستاں گوشی کہ بلوچ ءِ واسطہ بلوچ ءِ ڈائسپورا، مطلب کہ ہما بلوچ کہ چہ بلوچستان ءَ ڈن ایں، مرچی دبئی ءَ ایں، مسقط ءَ ایں، بحرین ءَ ایں، قطر ءَ ایں، یورپ ءَ ایں، امریکہ ءَ ایں، آہانی واسطہ ہوں آ بلوچ ءِ زبان مبارک قاضی بوتا کہ بلوچ ءِ درد ءَ را، شپانک ءَ را، بزگر ءَ را، بلوچ زالبول ءَ را، بلوچ نودربر ءَ را، بلوچ سیاستکار ءَ را لوگ لوگ ءَ سر کتا، آ گڑا یکیں مبارک قاضی بوتا۔ من وتی گپاں گونڈ داریں، دگہ سکیں ارزشتیں، سکیں جوانیں سنگت نشتگا، مئے دیما گپ جناں، من آ چہ ہیل کنگ و سکگ لوٹیں۔ منت واراں سر۔